بچہ کمپاؤنڈر اگے روئی، میں آخیا، بچیا، میکی قسم کرائی کن کدے ماڑے کول ایک ککڑی وی تھی۔ ایک کھوتی ہے میں اس ویلے تساں ہی بائی۔ تے ککڑی وی کوئی نہیں بچیا تے میں غریب ہاں۔ آخیا، ماسی جی، میں بانا، ڈاکٹر نہیں ملی۔ فیر میں اتھے کیا کرنا چاہتا؟ اے ٹوٹی لگی وی، تساں بچے ہو۔ اے ٹوٹی لگی وی۔ بچے ہو نا، تے ناپیاں بدھیاں ویاں۔ دعا اے کرو، ناپیاں تے میکی اللہ چھڑائے۔ فیر دعا کرو، اللہ میکی اٹھی تے کھلائے، ماڑے بچے ہو۔ اللہ نیاں چیزاں۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے کہ سارے دوست، ساریاں بھیناں، بھرا اللہ تعالیٰ نے فضل و کرم نال بالکل خیر و خیریت نال ہوسن۔ اج موجود ہاں اساں اپرلی کھیری، خادم آباد سملوٹھا نے پاس ہی ہاں۔ تے ساڑے نال موجود ہے ایک مائی ہور۔ کچھ عرصہ پہلے انفارچونیٹلی انہاں نا ایکسیڈنٹ ہویا، اس نے اس بعد انہاں نی لت ٹوٹی ہے اور 2 مہینے ہوئی گئے تقریباً پیرالائز ہے۔ تے باقی ہے کہ جتنی ہمت ہوئی سی اساں کولوں، جتنی ساڑی امانت ہے سی، اس نے وچوں الحمدللہ کچھ راشن وغیرہ انہاں کی اساں مہیا کیتا ہے۔ تے باقی مائی ہوراں کول ہی پچھنے آں کہ کیا سچویشن ہے، کیا کچھ ہویا۔ بچہ جی، میں ایکسیڈنٹ ہوئی ہاں۔ ایکسیڈنٹ ہوئی ہاں، ایک رکشہ پٹھا ہویا، ایکسیڈنٹ ہوئی ہاں، لکاں نی بیماری سی، کنی جانی سی ہاں۔ تے ایکسیڈنٹ ہوئی گیا، لت بھجی گئی۔ لت ترٹی گئی بچے، او گٹھے کولوں کنی تے گپھی جیاں۔ تے میں محتاج ہوئی گیاں بچہ، ماڑا کم کرنے آلا کوئی وی نہیں، اللہ تکنا، اے بڈھا انا کانا ڈورا۔ تے پترا ہوش ہی کوئی نہیں۔ بس اللہ نے آستے تساں بھیناں بھرا نے۔ میں ہن کتنی باں، ماڑے بچیو، ماڑیو برادریو، ماڑے بھینو بھراؤ، میں صدقے تے قربان۔ میں اللہ نے آسرے ہوئی گیاں بچہ۔ ذلیل ہوئی گیاں بچہ۔ ماڑے بچیو، تساں نی بڑی مہربانی اور قربانی۔ ماڑی مدد کج کیتی، کج کرسو۔ کرنے آلیو تساں نی اللہ کرے۔ کرنے آلیو تساں نی اللہ کرے۔ ہوش کوئی نہیں بچہ جی، میں تساں سوہنی سوہنی باں، کوئی ہوش مت نہیں رہیا۔ بس قبری دے روڑی پئی بچیو۔ اور ماڑا کوئی زور نہیں اللہ سوہنے نال دے، نہ میں تساں کی کچھ بائی سکنی ہاں، اللہ تکنا۔ ہوئی کس طرح ہے، بھجی کس طرح ہے تساں؟ بچہ ٹوٹی کس طرح ہے ٹنگ؟ رکشے بچ۔ رکشہ پٹھا ہویا، رکشے بچ پھسی گئی ہاں۔ صحیح ہے۔ اتھے ٹوٹی ہے بچہ۔ صحیح۔ رکشے بچ ٹوٹی ہے بچہ۔ نال او دھی سی نا، اساں دوئے ماواں دھیاں کوئی کسے نال پلٹن گئیاں۔ اس نے سرا بچ زخماں ہوئیاں، ادھر ہوئیاں، ادھر ہوئیاں، جیڑے اگے دو بندے سے او وی زخمی ہوئے۔ ماڑی لت اتھے پھسی تے ٹوٹی گئی۔ ٹھیک ہے۔ کوئی میکی ہوش نہیں رہیا بچہ، کسے نی کار سی ماڑیا بچہ، اے چودھریاں موڑ ہے جیڑا، ناں نہیں یاد رہیا، انہاں لوڑے کورے آئی گئے، انہاں پانی دتا آنی تے۔ انہاں اپنی کار بائی تے ڈاکٹر ہاشمی نے پہنچایا، اس جنے اٹ بدھی، دو ٹیکے کیتے، درداں نے۔ فیر گڈی کسے آنی دتی، او ایمبولینس آخنی کیا بچہ۔ ایمبولینس، ٹھیک ہے۔ بے صدقہ۔ فیر پترا اساں ہی او بے ہوش ہوئے تے اساں جائی پہنچے ہاں میرپور۔ میرپور پہنچے ہاں، سرکاری ہسپتال تیار رہے ہاں، کوئی ماڑی دیکھ بھال کسے نہیں کیتی۔ اللہ تکنا۔ فیر اتھوں گیا بچہ میرپور نے پرلے پاسے۔ اتھوں جائی کسے کول نمبر کنی جہلم۔ فون کیتا، جہلم آلے آخیا جے بھائی، گٹھے دی بن وے لت تے میں علاج کرنا، اوپر وے تے نہ کرنا۔ فیر بچہ اتھے رویاں، پٹیاں، ماڑیو پترو۔ فیر اتھوں کسے فیر اساں کی دسیا بھائی ڈاکٹر گلبہار نے جاؤ۔ فیر پترو اتھے گئیاں۔ اتھے فیر رہیاں 7 دھیاڑے، ماڑا خون ہی نہ لبھے بچہ، جے آپریشن کر۔ فیر اللہ نا پیارا، انہاں بچیاں جیسا کوئی پیارا بندہ آیا، اس دتا خون ایک بوتل۔ فیر دوئی کوئی نہیں، فیر 4 دھیاڑے ہور رہیاں بچیا۔ فیر ایک خدا نا پیارا آیا، اس آنی میکی تکیا، او رویا، او پٹیا، فیر اس اپنے خون دتا، فیر ماڑا آپریشن ہویا۔ لکھ روپیہ بچیو، آپریشن نا ڈاکٹر کندا۔ فیر او 7 دھیاڑے وی حساب لاؤ بچیا۔ فیر میں مڑی آئی ہاں، بس قرضیاں وچ ڈبی گئی ہوں اوئے۔ او پترو، او پترو، قرضیاں وچ ڈبی گئی ہوں۔ او رکشہ وی دارا سا، او وی بھجی گیا، او وی دفعہ، او پیا وا، او ادھر کر پیا وا۔ باقی اٹھن شٹھن کونی ہونا بالکل؟ قسم ہے نہیں، قسم ہے نہیں اٹھنا، قسم ہے نہیں اٹھنا ہونا۔ اے ٹوٹی لگی وی، تساں بچے ہو۔ اے ٹوٹی لگی وی۔ بچے ہو نا، تے ناپیاں بدھیاں ویاں۔ دعا اے کرو، ناپیاں تے میکی اللہ چھڑائے۔ فیر دعا کرو، اللہ میکی اٹھی تے کھلائے، ماڑے بچے ہو۔ اللہ نیاں چیزاں۔ انشاءاللہ مائی جی بہتر ہوسی، انشاءاللہ۔ بے صدقہ، بے صدقہ۔ او مہینے سو کٹے پر ہی ہو؟ 2.5 مہینے ہوئی گئے۔ 2.5 مہینے۔ 2.5 مہینے۔ ٹھیک ہے۔ 4 مہینے ہور دسے۔ ڈاکٹر کیا بانا ہن، کتنا کوئی ہوئی جاسی علاج وغیرہ؟ ہاں، آخنا میں علاج دی ذمہ واری ہے۔ اس ورائٹی گیا نا، آخے، اے روٹی بیتھی حالے نہیں جڑی۔ فیر اگوں میں سوال بائے، کمپاؤنڈر ہے تساں جیا بچہ۔ سراجا ناں، او مکی سمجھانا۔ اس بچے آخیا، مائی ڈاکٹر ہور آخنے، اس فریٹی اکی گئے ہو، حالیں کہہ پتہ چار فریٹی، 4 مہینے ہور اچھنا پیسی۔ اگوں میں بچہ کمپاؤنڈر اگے روئیاں، میں آخیا، بچہ، مکی قسم کرائی کن کدے ماڑے کول ایک ککڑی وی تھئی۔ ایک کھوتی ہے میں اس ویلے تساں ہی بائی۔ تے ککڑی وی کوئی نہیں بچہ، تے میں غریب ہاں۔ آخے، ماسی جی، میں بانا، ڈاکٹر نہیں بجھنے۔ پھر میں اتھے کیا کراں بچہ؟ باقی بکریاں، مال مویشی؟ قسم کرائی کن، قسم کرائی کن، میں ہن ہتھ منہ نہیں دھوتا، مجبور ہاں، ناپی بدھی وی۔ قسم اس اللہ ذات نی، اس اللہ ذات نی، اس کعبے پر اعتبار کریا۔ 14 طبقاں نا والی ہے جیڑا اللہ نی کتاب، اس پر اعتبار۔ انشاءاللہ، انشاءاللہ مدد کرسی، مدد کرسی۔ بس اس پر جو۔ بالکل جی، انہاں نا بیسیکلی ہونا ہی سرمایہ ایہہ ہے کہ مال مویشی نال انہاں نا کم چلنا ہے، گزر بسر ہونا ہے۔ تے او وی سارا کچھ بیچی بچائی تے علاج کروایا انہاں۔ تے کوئی نی مائی جی، انشاءاللہ چیک شیک کرواساں تساں کی، تے انشاءاللہ دو تین دن ہوسن، پھرنے ٹرنے ہوسو اس بیڑے وچ تساں انشاءاللہ۔ بے صدقہ ہے، زندہ باد۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بے صدقہ۔ نہ، نہ، بس۔ او زندہ باد، سارے بھین بھرائی رلی ماڑی مدد کرو۔ اللہ فریاد کرو، مگی افسوس ہے، ایک فریٹی پھر بچہ میں اٹھی کھلا۔ نہیں، نہیں، انشاءاللہ اٹھسو، اٹھسو مائی جی، بالکل اٹھسو۔ تے باقی دعا کرے جی مائی ہوراں واسطے۔ کچھ جیڑی ساڑے کول آئی ہے، انشاءاللہ کرساں آ۔ تے انشاءاللہ مائی جی تساں کی ٹورساں انشاءاللہ اپنے پاؤں پر کھڑا کرساں۔ بچیو، ناپیاں نہیں خریدن ہونیاں۔ 600 نی ایک گتھی لبنی، او تکی کنو۔ تے او تھی بننی۔ او تکی کنو بچا۔ نہ خریدی سکنیاں، نہ ماڑے کول کی جانا، ماڑے بچیو، تساں ماڑے بچیو۔ تساں میں گلاں بانیاں ماڑیاں ساریاں، او ناپیاں وی بچا، انہاں نے فوٹو بناؤ۔ بنائی کنو بچا، بنائی کنو پتر۔ جزاک اللہ جی، انشاءاللہ جس نے کول ہوئی، چلو کوئی مدد وغیرہ امداد کری اوڑے، تے انشاءاللہ پھر ملساں تساں کی ایک اگلی ویڈیو نال۔ مائی ہوراں نا انشاءاللہ جدوں علاج کراساں، دسنے رہساں تساں کی مائی ہوراں نی اپڈیٹ وغیرہ جی، بالکل دینے رہساں۔ جزاک اللہ، اللہ حافظ، بائے بائے۔